با مهمترین خبر گزارش های روز برنامه اطلاعاتی پیغام از تلویزیون سیمای شهری پنجکند منظورتان است. السلام علیکم. با مقصد اجرای دستور سپارش‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و هدایت‌های رئیس ولایت سوخت رجب بای احمدزاده، رئیس شهر پنجکند عبدالخالق خالقزاده از جماعت‌های دهات دیدن نموده با رفت کارهای آبادانی و سازندگی، استفاده عاقلانه زمین و مسائل اجتماعی شناس گردید و در نزد شخصان مسئول وظیفه‌های مشخص گذاشت. ادامه این موضوع در گزارش خبرنگاران ما. جماعت دیهاتی خلیفه حسن یکی از جماعت‌های نزد شهری بوده. امکانات‌های آن برای تامین بازار استعماری شهر پنجکند خیلی مهم است. رئیس شهر عبدالخالق خالقزاده با همراهی معاونان رئیس شهر، سرداران شعبه و بخش‌های دستگاهی رئیس شهر، راهبران واحدهای ساختاری، مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند با جماعت دیهاتی خلیفه حسن تشریف آورد. در درآمدگاه جماعت دیهاتی خلیفه حسن، رئیس شهر یکم مسئولین را برای انجام دادن کارهای تعمیری و آبادانی در انشاءات از جمله نقطه فروش محصولات نفتی، نقطه شستشوی واسطه‌های نقلیات و قالین جلب نموده از رهبریت جماعت دیهاتی خلیفه حسن و صاحبکاران قاطعانه طلب نمود که باید این انشاءات با یک صفت و نمای زیبا مورد استفاده قرار گرفته به ساکنان جماعت دیهاتی خلیفه حسن و محله‌های نزد شهری خدمت رسانند. در جریان شناسایی با فعالیت ساحه کشاورزی جماعت دیهاتی خلیفه حسن، رئیس شهر عبدالخالق خالقزاده توجه مسئولین را پیش از همه به استفاده عاقلانه زمین، آبهای پالیزی و به دست آوردن حاصل فراوان جلب نمود. او از مسئولین درخواست نمود که در این ایام خیلی گرمی فصل تابستان باید زمین‌های کشت و باغ و تاکزارهای خواجگی‌های دهقانی جماعت دیهاتی خلیفه حسن با آبهای پالیزی منتظم تامین گردند و محصولات پخته رسیده باید سریع وقت و بی‌تلف جمع‌آوری کرده شود. در مسئله تحصیلات میانه اساسی رقم 2 دهه آبادان، رئیس شهر با ساکنان این دهه و فعالان یک ملاقات آشکارا انجام داد. او اصرار داشت که مقامات اجرایی محلی حاکمیت دولتی شهر پنجکند هر یک مراجعت و درخواست شهروندان را در اساس قانون‌های عمل کننده جمهوری تاجیکستان مورد آموزش قرار داده اجرای آنها را تحت نظارت همه‌روزه می‌گیرند. همزمان رئیس شهر عبدالخالق خالقزاده با وضع مؤسسه تحصیلات میانه عمومی رقم 117 به نام چنار اماموی دهه زیبان جماعت دیهاتی خلیفه حسن شناخت کرد. رهبریت مکتب پیرامون وضع امروزه این مؤسسه تعلیمی معلومات داد. در نزد رهبریت شعبه معارف و مؤسسه تحصیلات میانه عمومی رقم 117 وظیفه گذاشته شد که آنها باید تا عرفه سال نوی تحصیل این مؤسسه تعلیمی را پره از تعمیر جاری برآورده برای آباد و زیبا ساختن سیمخانه ها، راهروها، درآمدگاه و اطراف مؤسسه تعلیمی تمام تدبیرهای ضروری را عملی سازند. در محله کبوسنگ بالای جماعت دیهاتی خلیفه حسن، رئیس شهر با استفاده زمین‌های نو شناخت کردید. او اظهار داشت که واقعا امروز در جماعت دیهاتی خلیفه حسن برای به گردش کشاورزی وارد نمودن زمین‌های نو و تامین آب‌های پالیزی
имкониятҳо вуҷуд доранд. Бинобар ин роҳбарияти ҷамоати диҳоти халифа ҳасан дар ҳамкорӣ бо соҳибкорон, роҳбарони хоҷагиҳои инфиродӣ ва саҳмдорон ҷиҳати истифодаи оқилонаи обу замин аз ҳама гуна имкониятҳо самаранок истифода намоянд. Зеро ҷамоати диҳоти халифа ҳасан яке аз ҷамоатҳои ба шаҳри Панҷакент наздик қарор дорад ва имкониятҳои соҳаи кишоварзии ин ҷамоат барои таъмини бозори истеъмолии шаҳр бо маҳсулоти хушсифат ва фаровон хеле бештар аст. аз ин рӯ мо умед мекунем ки роҳбарияти ҷамоати диҳоти халифа ҳасан дар ҳамкорӣ бо раёсати кишоварзӣ бо роҳбарону саҳмдорони хоҷагиҳои инфиродӣ ва деҳқонӣ барои ба даст овардани ҳосили фаровон аз тамоми имкониятҳо самаранок истифода хоҳанд бурд. шиносоии раиси шаҳр абдухолиқ холиқзода дар дигар ҷамоатҳои диҳот бо маром идома дорад. صبح سنه 19 این سال روان مجلس هفته‌واری نظارتی نزد رئیس شهر برگزار گردید. رئیس شهر پنجکент عبدالخالق خالقزاده توجه مسئولین را به تدبیرهای آمادگی جهت استقبال سزاوار 26مین سالگرد روز وحدت ملی، بررسی عرض و شکایت‌های شهروندان و مسائل شهر و شهرداری جلب نمود. در تالار مجلسگاه مقامات اجرایی محلی حکومت دولت شهر پنجکент مجلس هفته‌وار نظارتی نزد رئیس شهر پنجکент برگزار گردید. در آغاز جلسه رئیس شهر پنجکent خالقزاده عبدالخالق از رویدادهای مهم تاریخی هفته گذشته یادآور شد. سپس گزارش راهبر دستگاه رئیس شهر پنجکent آید به بررسی اسناد از مقامات مربوطه بالایی وارد شده و مراجعات شهروندان شنیده شده. از یک قطار راهبران تشکیلات و مؤسسه‌ها، شعبه بخش‌های مقامات اجرایی محلی حکومت دولت شهر پنجکent رئیسان جماعت‌های دیهات طلب کرده شد که با انتظام اجرا کنندگی قطعی رعایت نموده مراجعت‌های وارد شده را در مهلت مقرر نموده قانون حل و فصل نمایند. متخصصان ورزیده را با وظیفه‌های خالی خدمت دولت پیشبری کنند. در مجلس نظارتی همچنین آید به تیزانیدن کشتی تکراری، تازه آزاد نگاه داشتن راه و کوچه‌ها، نصب شعار و آویزه‌ها، شبانه چراغان‌کنی شهر، به انجام رساندن کارهای تعمیری در کوچه تریشکوه، به راه ماندن کارهای ترغیباتی و تشویقاتی میان اهالی وابسته به مسئله زوراوری در اویله، قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت پدر و مادر در تعلیم و تربیت فرزند، پیشگیری خفی غرقشوی کودکان و نورسان، گذراندن عکس‌های تازگی، رفع کمبودی‌های جای داشته در جمعیت مطلوبات شهر و کارخانه فرعی دولتی آب تامین‌کنی و کانالیزاسیا، درستی حسابات‌های آماری، آمادگی به جشن روز وحدت ملی، اجرای نقشه انداز، ساحل مستحکم کنی و دیگر مسائل مهم رئیس شهر پنجکent به مسئولین سپرده شده مشخص داد. مجلس هفته‌وار نظارتی را رئیس شهر پنجکent جنبش نموده از مسئولان تمامی ساحه‌ها دعوت به عمل آورد وظیفه و سپارش‌ها را با درک بلند مسئولیت اجرا نمایند. گزارش صبرین اکرم و ویس ماجان خالف. برنامه را ادامه می‌دهیم. روز شنبه هفته گذشته قبول شهروندان از طرف رئیس شهر پنجکent عبدالخالق خالقزاده با اشتراک راهبران و مسئولین داخدار دایر گردید. ادامه این موضوع در گزارش دیگری برنامه. در اساس دستور و سپارش‌های اساسگزار صلح و وحدت ملی پیشروی ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و با مقصد بررسی و حل مشکلات و معماهای ساکنان در مقامات اجرایی محلی حکومت دولتی شهر پنجکent هر هفته روز قبول شهروندان گذرانده می شود. سنه 10 ایون سال روان قبول شهروندان تحت راهبری رئیس شهر پنجکent خالقزاده عبدالخالق گذرانده شد که در آن ساکنان شهر و دهات وابسته به مسائل تقسیمات زمین، کمک به عائله‌های نیازمند، مساعدت برای طبابت رایگان در بیمارخانه،
танқиси аз оби нӯшокӣ ва полисӣ ва дигар масъалаҳои ҳалталаб ба раиси шаҳри Панҷакент муроҷиат намуданд. вобаста ба муроҷиату дархости шаҳрвандон муовинони раиси шаҳр, роҳбари дастгоҳ, раисони ҷамъиятҳои деҳот, роҳбарони корхонаву ташкилотҳо, муассисаҳо ва дигар шахсони масъул вазифадор гардиданд. раиси шаҳри Панҷакент ба масъулон супориш дод, то ҳар як муроҷиати шаҳрвандон ба таври ҷиддӣ баррасӣ карда шавад. барномаро идома медиҳем. гурӯҳи варзишгарони собиқадор ва ҷавони шаҳри Панҷакент дар шаҳри Санкт-Петербурги Федератсияи Россия дар мусобиқаи байналмилалӣ вазнбардорӣ иштирок намуда ба дарёфти ҷойҳои намоён ва медалҳои тилло сарфароз гардиданд. таҳти садои доираву карнай ифтихорони шаҳри босонии Панҷакент варзишгарони собиқадор ва ҷавонро пешвоз гирифтанд. Шавкат Абдуллоев, Миршод Самадов ва Ойбек Бердимуродов дар мусобиқаи байналмилалӣ оид ба вазнбардорӣ ки дар шаҳри Санкт-Петербурги Федератсияи Русия баргузор гардид, бо сарбаландӣ ба ватан баргаштанд. онҳо дар ин мусобиқаи варзишии байналмилалӣ соҳиби 3 нишони тилло ва яктогии нишони биринҷӣ гардида, ҳамчун ғолиби мутлақ ва рекордсмени мусобиқаи байналмилалӣ вазнбардорӣ дониста шуданд. дар маросими пешвозии тантанавӣ аҳли оилаву пайвандон, ёру дӯстон, намояндаи мақомоти иҷроияи маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент, муовини раиси шаҳр Санъат Тоҳирзода иштирок намуда варзишгаронро бо чунин сарфарозӣ аз номи раиси шаҳри Панҷакент Абдухолиқ Холиқзода табрику муборакбод намуд. бояд гуфт ки варзиш яке аз воситаҳои асосии тарзи ҳаёти солим буда дар баробари пешрафти солимии ҷомеа, меҳру муҳаббат ва ифтихори ватандориву меҳанпарастии ҳар як инсон боз ҳам зиёд мегардад. варзишгарони тоҷик иброз намуданд ки минбаъд низ барои рушди соҳаи варзиш саҳми худро мегузоранд ва номбардори миллату давлат мешаванд. хонандаи синфи 9 муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 15 шаҳри Панҷакент Мунисҷон Раҳимов дар Олимпиадаи фаннии ҷумҳуриявӣ аз фанни география мақоми 3-ро ишғол намуд. садои доираву карнай ва хушҳолӣ ба муносибати пешвозгирии ғолиби навбатӣ ҳамчун ифтихори муассиса аст. Мунисҷон Раҳимов, хонандаи синфи 9-аи муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 15 дар Олимпиадаи ҷумҳуриявӣ аз фанни ҷуғрофия иштирок намуда бо гирифтани ҷойи 3 сарбаландона ба мактаб баргашт. Мунисҷон мегӯяд барои ноил шудан ба ин унвон ӯ аз омӯзгори фанни география Розия Ҳалимова ва волидайнаш сипосгузор аст. албатта барои ноил шудан ба чунин дастоварди бузург ба ман бояд ки хондани адабиёти зиёд лозим буд, чунки иштирок дар олимпиадаи чунин сатҳи ҷумҳуриявӣ кори осон нест. пеш аз ҳама ман арзу сипоси худро ба падару модарам, ба роҳбарияти муассиса, ба омӯзгорам Ҳалимова Розия мерасонам ки тавонистанд барои ман чунин дастовардҳоро бо ҳамроҳии ман оранд. муаллимаи ман дар ин самт хеле пешсаф мебошанд. инчунин муассисаи мо ҳам дар самти олимпиадаи озмунҳо хеле пешсаф мебошанд. барои хонандагон тавсия медиҳам ки зиёдтар дар озмуни олимпиада ширкат варзанд. муаллимони ин боргоҳи маърифат аз ишғоли ҷойи намунавии Мунисҷон Раҳимов ифтихор доштаву аз ӯ умеди калон доранд. мо аз Мунисҷон омӯзгорон, маъмурияти мактаб ва хонандагон фахр мекунем ки дар вилоят рафта, дар озмуни вилоятӣ рафта ҷойи аввалро ишғол намудам ва дар ҷумҳурӣ рафта ҷойи намоёнро ишғол карда омадам. ман ба Мунисҷон гуфтаниам ки дар оянда аз ин ҳам ба қуллаҳои баландтар бароям ва сазовори ҷои якум гардам ва мехоҳам ки аз ин ҳам қуллаҳои баландтар ба ноил гардан. Мунисҷон фахри мо мебошанд, фахри мактаб ва фахри ҳамсинфон мебошанд. ба ин кас бурбориҳоро таманно дорам. имрӯз барои қаҳрамони гузориши мо рӯзи хотирмон аст, чун аввал ӯ сазовори ҷойи ифтихорӣ гашту дигар рӯзи таваллудаш ҳам мебошад ва бо ин падару модараш хеле сарфарозанд.
از همه معلم‌های اینها ندارم که من هم خیلی خلاقای بلند و فرزند من آورده رساندم. بسیار خرسند امروز هستم. با امروز زادروز مونیسیون است. با اینم یک سربلندی روز نیک. باید گفت که مونیس جان رحیموف اول در آزمون شهری و بعداً در المپیادای ولایتی فنی با گرفتن جای یکم نائل گردیده بود. برای آن که نامبرداری مکتب و شهری بوسنیای پنجکند گردد، او بسیار کوشش نمود، میگویند آموزگاران. رحیموف مونیس جان در المپیاد جمهوری خوانندگان از فن گئوگرافیا سزاوار جای سوم گشتند. باوری دارم که در آینده مونیس جان سهم و تلاش خودشان را از این زیاد نموده، هم در آزمون علم فروغ معرفت، هم در آزمون‌های جمهوری ولایتی با موفقیت سزاوار جایهای افتخاری و دوم و یکم را گرفتن آرزو میکنم. در برابر معلمان هم‌صنفانش از مونیس جان فخر میکنند، چون او یکی از جوانان فعال میباشد. ما از نام طلبگان و از نام همه هم‌مکتبان خود رحیموف مونیس جان را با جای نمایان در جمهوری گرفتنشان تبریک میکنیم. امروز مونیس جان در المپیاد جمهوری جای نمایان را اشغال کردند. این نه تنها فخر ما، فخر صنف نوعیه و تمام فخر مکتب میباشد. مأموریت و آموزگاران از بودن چنین شاگردان در مکتب خوشحال بوده و تلاش دارند تا صف چنین شاگردان بیافزاید و توانند نامبرداری مؤسسه و وطنی خویش کردند. گزارش باباجان شادیев، مونیسا атамулоева و خوشنوده عبدالسلامова. گروه دوستان با سابق دیرکتور کارخانه واحدی دولتی تاجیک سغورده در شهر پنجکند بابای فرحمان بنابر وفات مادرش همدردی عمیق بیان نموده و فرزندان و پیوندان مرحوم صبر جمیل می‌خواهند. تماشاگران عزیز و ارجمند، در همینجا برنامه اطلاعاتی پیغام به پایان می‌رسد. برای هر یک شما سلامتی را خواهانیم. خیر.